جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہ ءَ چوڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شرمنداں، مروچی دسمبر ءِ ماہ ءِ 21 تاریخ انت، 2023 سال انت، روچ مروچی پنچ شنبے ئیگ انت و جمادی الثانی ءِ مروچی 7، 1445 ہجری انت۔ ما دعا کنیں کہ اللہ شمارا مجتی سلامت بکن۔ جی، اے دیوان ءَ پہ شما سمبھینیت و ہڑ دنت جلیل احمد بلوچ کہ مئے پروگرام پروڈیوسر انت۔ ہمے دابا مئے مروچیگیں تکنیکی کمکار و گوما کپٹن دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم ناصر محبوب۔ و ما بگوشاں کہ اے سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت، مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ جی شرپنداں، ما بگوشیں کہ ما اے دیوان ءِ واسطہ، اے دیوان ءِ ہاترا شمئے گوما رابطہ، گوما انٹریکشن، گوما جڑگ کجام وڑ و پیما بیتیں، آئی ءِ وڑ و پیم مرچی کمکے چو بدل بوتگاں، پرچہ کہ مئے لینڈ لائن نمبر بند انت، بزاں مئے پی ٹی سی ایل نمبر بند انت و پمشکا نیاگ ءَ انت ٹون، گڑا بندی کہ سر کہ بیتیں گار، گڑا ما دومی نیمگا دریگا چہ گڑا سر کشگ ءَ بندات کنیں۔ و چوناہا ما بگوشیں کہ مئے بازیں گوشداروک انت کہ مارا ہورت ہورت و وارگ وارگ ءَ گوش داراں۔ ہر کس کہ مارا گوش داری، ہر کس کہ مارا اشکنگا انت، اے ساہت و دمانا گڑا الرٹ بہ بی، اے ساہت و دمانا گڑا تیار و جریدگ بہ بی، ہما نمبراں کہ ما گوشیں، ہما نمبرانی سرا شمئے گوما رابطہ و نزیکی بیتیں۔ مئے نمبر انت یکیں، مرچی پہ کلوہ راہی کنگ ءِ ہاترا ہم شما مئے نمبرانی سرا رابطہ کت کنے و فون کنگ ءِ واسطہ ہم شما مئے نمبرانی سرا مئے گوما نزیکی کت کنے، مئے گوما جوڑت کت کنے۔ مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ بزاں 0317 244 67 60 ءِ جند۔ اے مئے نمبر انت، جڑگ ءِ واسطہ باز ارزان نمبر انت۔ او 0317 اے آئی ءِ کوڈ انت، 0317 کہ کوڈ بو، 244 67 60 ءِ جند انت۔ نہ ہچے پر، نہ ہنگرے، نہ ہانگرے۔ بزاں اے نمبر باز ارزان انت، بلے باز مردم انگت ءَ گوشی کہ شما نمبراں اسپیڈ ءَ گوشے، بلے ما ستر اسپیڈ ءَ بگوشیں، منی نزاں سے چار گشتان کہ ما گوشتاں، گڑا شما پہمتاں، شما اشکتاں، شما سمجھتاں، شما نبشتہ کتاں۔ جی، مڑدر ما بچاریں کہ ما نوں کائیں وتی مرچیگیں بنگپ ءِ نیمگا و گپ و سرحالانی نیمگا۔ مڑدراں، فکر سازی، سوچ، سنچ، لائکی ہر بنی آدم ءِ واسطہ المی و اژدری انت۔ اے نہ کہ ما فکر مہ کنیں، ما سوچ مہ کنیں، ما مچاریں، گڑا یقیناً ما پشت کپیں، یقیناً ما بلکنا نقص و تاوان بار بیں و تاوان ءِ آماچ بیں۔ ہمے دابا زبان شیر انت ء جہان گیر انت۔ بلوچاں گوشتا، تئی زبان وش انت، گڑا جہان تو گپتا، جہان ء تو جاگہ کتا، ملک تو گپتگاں، میراث تو گپتگاں۔ ہمے دابا اگاں زبان تئی بدیں، گڑا تئی بدیں زبان ترا نقصان و تاوان بار کنت۔ و ہمے دابا گوشنت کہ یک دزگوہارے وتی ہما کپتوکیں دزگوہارے چارگا شتگ ات۔ و چہ آئی ء جستے کت کہ ترا تئی لوگ واجہ ء تئی چک ء ودی بوگ ء رند ترا کجام ٹیکی داتگ، ترا کجام سوگات داتگ؟ آئی ء گوشت، ہچ۔ دزگوہار ء گوشت کہ نوں تو وت بچار، گڑا تئی ہیال ء اے پیم شر انت؟ بزاں باپرینگ ء انت۔ گڑا دزگوہار ء گوشت کہ نوں تئی ہیال ء گڑا بزاں اے، گوشت کہ بزاں گڑا تئی ہیال ء اے پیم شر انت؟ زاناں تئی لوگ واجہ ء گورا ترا ہچ حق و بستار نیست انت؟ گڑا بزاں کہ تئی لوگ واجہ ترا کد ء چل ء مان نیاریت۔ تو برو جنیناں بچار، تو برو ایندگہ جنیناں بچار کہ آیانی لوگ واجہاں آہاناں شاہی شاہان کتگ انت۔ و تئی ہوں دل وش انت کہ ترا مردے ہست۔ گڑا اے جنین ء زبان ء ہما تیز و زہیں گالانی وہم وتی دزگوہار ء دل ء دور دات و وتی راہ ء گپت و شت۔ گڑا بیگاہ ء وہدے کہ ہردیں کہ آئی ء لوگ واجہ چہ وتی کار ء چہ ہت ء دیستی کہ جنین ء دیم رتکگ و لونس ء لونجان انت و دیم ء چارگ نہ بیت کہ زہر ء پر انت۔ جستی کت، ہاں جنین، ترا چون انت مرچی؟ ہبر ہبر ء ہبر برزا برز روان بوت۔ گڑا برزا بلکیں شت و زا وروکائی بندات بوتنت و لٹ چست کو مردا، گڑا جنین ء چار جت، بلے جنین ء زبان انگت ء دارگ نہ بوت۔ مردا آئی ء سوہن داتنت۔ شپا جنین وتی مات و پتانی لوگا رہادگ بوت۔ نوں اے کسہ ء چہ، اے گپ ء چہ گندگ ہمے بیتیں کہ دزگوہار ء وتی مناں یک دانائیں ہبرے کتگ ات، بلے راستی یا گواچنی ء ہبر ایش انت کہ آئی ء زہری ء ہما تہم کہ ما تومے گوشیں، وتی ہما دزگوہار ء دل ء دور داتگ ات کہ آئی ء دل خراب بہ بی، آئی ء لوگ بربادی ء نیمگ ء بروتیں، آئی ء لوگ، آ وتی لوگ واجہ ء گوما مان بگیشیت، آئی ء گوما بہ اڑیت اور مارا بایدیں کہ ما وتی لوگی ہما یک لوگے ء کہ رویں، وتارا ہما کور بکنیں۔ وہدے کہ چہ آ لوگ ء کہ درکاہیں، گڑا وتارا کر بکنیں۔ بزاں ما ہچ چش نہ کت و ہچ نہ دیست۔ پمشکا گاندھی گوشی، برا مت دیکھو، برا مت سوچو، برا مت کرو۔ جی، مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ اے ساعت و دمانا کہ پاکستانی گچینی وہد و پاسانی ردا بیگاہ ءِ ساعت 3 بج و 32 منٹ بوتگ انت۔ کسی کہ ٹیم غلط ایں، گھڑیال ءِ جند ءِ نا، گھڑیال ءِ ٹیم کہ غلط ایں، گڑا آ وتی گھڑیالاں درست کت کنت ایں۔ بلے مرچی باندا پدا گھڑیال و گھڑی دستا نہ کناں، بلے لہتیں چیزانی اہمیت و ارزشت و بستار ہچ رنگ ءَ ہلاس بوت نہ کنت۔ آ وڑے نہ وڑے ءَ موجود و ہستاں۔ یک ریڈیو انت، دومی ٹیلی ویژن انت و سہمی اخبار انت و چارمی گھڑیال انت، پنچمی تئی ڈاکخانہ ءِ خط و خطابت انت۔ گو کہ موبائل اتکگاں، دور جدید اتکا، بلے پدا ہم ایشی چہ باوجود ما بچاراں کہ ایشانی اہمیت ہست انت۔ انگت ءَ ریڈیو گوشداروک ہم ہستاں۔ انگت ءَ مئے لہتے سنگت اتاں ساؤتھ افریقہ نے، ساؤتھ افریقہ ءَ اتاں، اتکگ اتاں۔ گڑا ما جست کو ریڈیو وزٹیشن کو، گڑا ما جست کو کہ شمئے کرا ساؤتھ افریقہ ءَ ریڈیو ارزشت و بستار چون؟ گوشی، ہاو، ہستی، انگت گوش داراں مردم۔ باز مردم گوش داراں۔ کہ اودا باقاعدہ ریڈیو گوش دارگ بیت انت۔ نوں چہ زانگ بیت کہ دنیائی لیول ءَ ریڈیو یک ارزشتے است انت۔ اگاں ما بچاریں، دنیا ءِ سپر پاور ءِ ملک امریکہ ءَ، کہ امریکہ ءَ ریڈیو اگاں اودا انچو ارزشت و بستار انت، اگاں تئی گاڑی ترا گونیں ٹریفک ءِ قانون توکا مان انت کہ تئی ریڈیو ہراب مہ بی، تئی ریڈیو چالو بہ بی۔ و اودے صدر کہ گپ جاں اولی سرا آئی ءِ آواز بر ریڈیو ءَ چہ کیت انت۔ نوں ادا چہ زانگ بیت کہ ریڈیو ءِ ارزشتے و بلاہیں مزنیں۔ انشاءاللہ کہ دعا بکنے مئے ریڈیو ءِ واسطہ، دعا بکنے ریڈیوانی واسطہ، تاکہ ریڈیو بہ مانیت اور ما و شما ہورک و ہالیگ مہ بیں، ما و شما بجوڑیں گوں ریڈیو ءَ۔ بلے اے ساعتا منا یک کسے حال دات کت کن کہ مئے آواز پیداگیں، صاف ایں، صاف نہ ایں۔ چونکہ ما ہما بدیں زبان ءِ بارہ ءَ گپ جنگ ءَ اتاں۔ بچا تربیت انسان ءَ را شریں نیمگ ءَ کاری۔ و دومی ایش انت کہ بازیں انچیں زبان ہستیں، چپڑ، چپڑ، چپڑ کہ ہستیں پچ انت۔ بازیں انچیں زبان ہستیں کہ شیرکناں، بلے گپ باز جناں، شیرکنیں زباناں۔ و بازیں انچیں مردمے زباناں کہ دومی مردمے دیما بیریئرز آں، بزاں دومی مردمے دیما اڑانگ دور دیاں۔ و اے اڑانگانی دور دیگ ءَ چہ گڑا بازیں نقص و تاوان بار بیتیں۔ انچو کہ من قصہ گوشتگ ات، اے قصہ جتگ ات، اے قصہ چہ ہم ہمے ظاہر بوت، ہمے پدر بوت کہ بیا کہ جی ہو، بالکل ساپ انت۔ جی، لک منت وار شمع مسکین، تئی حال دیگ ءَ کہ تو شے آواز ساپ انت، زنگ و شکایت ہر وہد ءَ کنے تو، بلے تئی زنگ و شکایت جائزیں زنگ و شکایتاں، تئی زنگ و شکایت اصلاحاتی زنگ و شکایتاں، تئی زنگ و شکایت کہ استیں، بالکل آہانی توکا ہچ وڑیں ردی نیستیں کہ ما بگوشاں کہ ردی استیں۔ برے برے چو ترپش و آوادگیں تہلیں کچلیں، ہما چیوا بی، بلے دومی مردم، آ مردم ءَ را کہ نہ سمجھی، گڑا آ بد بارتیں۔ او مردم اوور ہم مہ بیتیں، بار بار اوور ہم مہ بیتیں، مردم طنز ہم مہ کنتیں، تژن ہم مہ جنتیں۔ مئے یک سنگتے آ مدام زانیں گندی، آئی دپے گپ زانیں چی، تو اڑے دور چلے، تو دور چلے۔ ما کجا چلاں؟ بچار مارا، ما صاف انت، تو مارا چہ گنتر تو چلے۔ بلے آئی دپا نشتا۔ نو سک باز سنگت کہ استیں آئی ءَ چہ دلگران بوتگاں۔ وتی زبان ءَ را وتی اندیشہ بدارے، وتی زبان ءَ را قابو بکنے۔ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ کرا یکے شت کہ واجہ، ما وتی کجام چیز ءِ سرا قابو بکن؟ گوشتی، زبان ءَ قابو بکن، وتی زبان ءَ چابک بجن، وتی زبان ءَ چابک کن۔ اور آئی ءَ را کسیں، آئی ءِ چابی ءَ وتی دستا بدار و آئی ءَ را چابک بجن۔ آئی ءَ را میل کہ آئی ءَ چہ یک خرابی بیتیں۔ انچو کہ زی ما گپ جتگ ات کہ بلکنا ہما فیصلہ ہے کہ فیصلہ دو تہرے گاں، بلکنا فیصلہ دو تہرے نہ باں، یک تہرے بیتیں۔ او ایہو راستے پدا آئی شاخ در کاہاں، یہ سب شاخ در کاہاں۔ بلے فیصلہ ترا کنگی ایں، ترا وتی زبان دارگی ایں، لنک ایں، اے سرحال زیکیں سرحال گوما لنک ایں۔ بسم کہ زی ما فیصلہ ءِ سرا گپ جت کہ یک ایشیں کہ تو وتی زبان ءَ کہ بدارے، دیمے مردم وتی زبان ءَ داری، نو آ دیمے مردم کہ وتی زبان ءَ داری، گڑا تھرڈ پارٹی ءِ ہچ گپے پشت نہ کپی کہ آ بیتیں شمے فیصلہ ءَ بکن، بلکنا اے فیصلہ تئی جند ءَ را کنگی ایں، وتی تہ ءِ مردم ترا گوش دارگی ایں، وتی زبان ءَ را وتی قابو ءَ کنگی ایں، گڑا یقیناً گڑا ما نقصان بار نہ بیں، تاوان بار نہ بیں۔ اے ساعت ءَ رویں دگہ یک پربندی نیمگا، حکیم، من بولان زانگ لوٹیں۔ بدار ظالم، کیا را؟ بدار ظالم۔ ما گوش داریں، پدا کائیں گوش ما جڑیں۔ مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار، ودار ظالم ملیٹیں چی کن؟ وتی کندگاں۔ بدار ظالم وتی کندگاں تو۔ پدا آ دیم ءَ چے ایں؟ سریگ ءَ سرا کن۔ ماش ملیٹیں گوشانا، عبدالستار گوشی نا ملیٹیں گوشانا۔ مرچی ناصر گوشان و زبان و دیم ءَ سک رندا کپتا۔ بلے خیر، ہر کسی وتی تب ءَ، ہر کسی وتی دوستی ءَ، ہر کسی وتی ہما چاہت ءَ، آئی ءَ را فنڈامنٹل رائٹس ہستیں کہ آ وتی کار ءَ، وتی پسند ءَ، وتی دوست ءَ، وتی تب ءَ وشنود کنگ ءَ۔ نوں ہمے دابا یک گوشنت کہ یک بادشاہے جاگہے ءَ روگا ات۔ یک بادشاہے یک روچے یک جاگہے ءَ روگا ات، تہ راہ ءَ آئی ءَ یک عالمے دیست کہ یک مزنیں درچکے چیرا پاد پیتکگ انت و زمین ءِ ہاکانی سرا نشتگ و کتابے وانگا ات۔ گڑا بادشاہ اوشتات و چہ اپسا ایر کپت و ہمے عالم ءِ نزیک ءَ شت و اوشتات و پہ ادب سلامے دات و درائینت ئے کہ اینچک علم و زانش ءِ، اینچک علم و زانش ءِ چہ باوجود چے پائدہ کہ تو اے ہاکانی سرا نشتگ ئے وانگ ءَ ئے؟ گڑا عالم ءَ آئی ءِ گپ اشکت و یک بچکندے گوشت ئے و بادشاہ سلامت، اے ہمے علم ءِ برکت انت کہ تو اپس اوشتارینت و منی گورا اتکے و منا پہ ادب سلام داتگ و منی دیما اوشتاتگ ئے۔ جی ہو، اے علم ءِ برکت انت، علم زانگی انت۔ ما سک پد شتگیں، سک پشتا شتگیں اور ما دائما ہمے چیزا کنگا ایں کہ بیا کہ ما نزانیں، ما پرچہ نزانیں؟ ما زانیں، ما سک باز زانیں۔ و ما زانیں، ما زانیں، ما ہما وہدا زانیں کہ ما وانیں۔ و ہرچی پہ زانگیں، زانگ پہ وانگیں، گڑا وانگ بنی آدم ءِ سہمی چم ایں۔ و بوانت وت ہم وتی براتاں، وتی چکاں، وتی سیاداں، وتی قوما، وتی راج ءَ بوانینت۔ دانکہ آ کہ واناں گڑا زاناں، وتی جندا زاناں، وتی جند ءِ بستارا زاناں۔ راجبریں پیگامے منی دیما ایریں، گڑا ملیٹیں سرا گوشانا وتی چیر مدے، ہمے وڑیں پربند۔ ملیٹیں گوشانا وتی دیما منا پیش مدار۔ بالکل ہمے تہرا گوشیت، گڑا عبدالستار ءِ نیمگا رویں گوش داریں، پدا کائیں شمئے کلوہ، شمئے پیگام، شمئے ٹیلیفونانی نیمگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ شما ٹیلیفون نہ اتکاں، تقریباً شما دزگٹ اتے و برے برے ٹیلیفون کہ کیتیں چار پنچ کیتیں و برے برے نئیتیں و ہچی نئیتیں۔ بلے اے ساعت و دمانا کہ منی دیما ایر انت شما مسکین ءِ دراج بریں کلو۔ شما مسکین نبشتہ کن کہ گل و شادان بات ات، پدا بات ات۔ من ترا زی ہمے گپ سوج دات کہ بات ات باز واسطہ بیتیں۔ تو باز ہر وشے شما گل و شادہانی توکا بات ات۔ یکے واسطہ تو منا گوشگا گڑا منا بگو بات ات۔ اے گپا نوٹ بکن۔ زی بھی من ترا گوشت، سر سوج کت، بلے تو کیئر نہ کت، تو کمار نہ کت۔ چہ بازیں بلوچی ناصر لفظ ہستاں کہ انگریزی گوما سک نزدیکاں۔ ما بلوچی شن کمار، انگریزی شن کیئر۔ کمار، کیئر۔ دو سک نزدیکاں۔ نو اگہ بچاراں، ما گوشاں ایک، آ گوشاں ایگ۔ بچار سک نزدیکاں، سیادی داراں۔ ما گوشاں استار، آ گوشاں اسٹار۔ سک نزدیکاں۔ نو چو بوت کت کن کہ بلوچ انگریز بوتگاں۔ انگریز بلوچ بوتگاں۔ بوتگاں خیر آ بلاہیں مسئلہ۔ آ گوں روگ نہ لوٹیں، بلے اے گال کسے میچنگ بنت۔ گل و شادان بات ئے۔ او آمین ثم آمین۔ دست دو لنکک چست کتا۔ تو چے کہ 19 رمس مراگش من گوش نہ داشتگ۔ ہمے واسطہ ساز آواز گوشی برزیں سک۔ اچھا، 19 رمس مراگش من گوش نہ داشتہ، ہمے واسطہ او ترا حال دات نہ کتگ کہ ریڈیو ءِ توار چون انت۔ ببخش، تو وتارا تسلا داتگ کہ بوت کنت کسے گوش دارگا انت، منا حال دنت۔ جی ہو، گوش بلکنا بازیں داریت، بلے اے توفیق کسا نہ بوتگ کہ ترا حال بدینت۔ لالا جنید گوش دارگا نہ بوتگ و ترا حال بدنت، حال بدنت۔ جی ہو، بلے من بہر زرتگ، من بہر زرتگ بوتگ، گوش نہ داشتگ۔ پیسرا ترا گوشت کہ سہبی وتی کڈکا تہا بے مسالہ والا سیسرک پچگے ہواریا، او بے مسالہ والا سیسرک پچگے ہواریا گوش داشت و باز وشی بوت۔ و جی ہو، اے گپ راست انت کہ مات پہ چک ءِ ہاترا ہر وڑیں سکی برداشت کنت، پرچہ کہ من وت ہم یک ماتے آں۔ برے برے پہ زہگانی ہاترا دل ءِ سرا سینگ ءَ ایر کناں و بلے چکانی دیما ظاہر نہ کناں۔ پدا تو اے مگوش کہ اے مات ءِ نومی دروگ انت۔ آ ہمے وڑا نا، آئی یک آتا نا، بنداتی اولی دروگ، دومی دروگ، سیمی، ہشت دروگے بس نا، گڑا اے مات ءِ نومی دروگ ات۔ جی ہو، لالک من نبشتہ کتگ، وشیانی تہا ببات ات۔ گڑا من شمے درسانی واسطہ گوشگ، درستانی واسطہ نیک دعائی لوٹتگ۔ و من لالا، گڑا تو پدا ہما حساب گوش نا کہ وشیاں بات ات۔ وشیاں بات ات۔ او بزاں باز واسطہ بیت۔ او خیر، تو بازار گوشگا صحیح گوشتا، گڑا ما سرپد نہ بوتگیں۔ جی لالک، من نبشتہ کتگ وشیانی تہا بہ باتے، وشیاں باتے، گڑا بات ات بیتے، او وشیانی یکے ظاہر کنتے نا، اے سنگولر ہیں۔ انگریزی گوشن سنگولر، پلورل۔ یکے ایشی تہنا گال ہیں اور دومی کسیں باز گال ہیں۔ نو جسا ما گوشنا کہ آ پیداگاں باز بوتا نا، آ پیداکیں یکے بو۔ نو ادا چہ زانگ بی انڈیکیٹ ٹو یکے ارا کنگا۔ نو وشیانی، وشیاں بات ات۔ بزاں باز ءِ واسطہ تو باز ءَ را بہرے کنگا ئے، گڑا اے راستیں گال اے ڈول بیتیں۔ امید ہے کہ دیمترا تو اے چیار دور کنے۔ پدا اے چیز ہر سکے۔ اچھا، وشیانی تہا بہ بات ات۔ و گڑا من شمئے درسانی واسطہ نیک دعائی لوٹتگ۔ من لالا جنید ءَ را سلام کناں کہ گوش دارگ ءَ نہ انت، بلے انگت ءَ چنگے نئیلیت، وتی بہرہ مندی ءَ المی و اژدری لیکیت۔ صد سلام بات ترا و من برات انور ءَ سلوٹ کناں کہ توار دور و دراجیں ہنداں نہ روت، بلے پدا ہم فون کنت و وتارا دیوان ءَ جاگہ دنت و ایشاں گوشنت ریڈیو ءِ اصلی شیدائی کہ توار نہ روت، بلے پدا ہم وتارا ہوار کنگ ءِ جہدا کننت۔ صد سلام، صد آفرین بات منی لالہ، منی لالہ۔ آ روچی من سوتے بند رد گوشتگ انت۔ رندا وتی ہما دماگ ءِ ہسپ تاچینت، گڑا تشکے یاد بوت۔ بنداتی بند انت کہ من مدامی رنج و گم تئی زرتگاں۔ من مدامی رنج و گم تئی زرتگاں۔ منی کہ نعیم پنجگوری۔ اچھا، گڑا ہمیشہ من پٹ پول کناں۔ من مدامی رنج و گم تئی زرتگاں۔ او سستگیں پلے وڑا گیمرتگاں۔ او تہ بنداں بے حالاں، دیر انت کہ نہ اشکتگ۔ گڈی بند یات انت کہ عابدہ تو اے گوشتگ ات، او مئیگ و تئی سر عمر و زندی بستگ انت۔ او زبان یک گوشت ءِ ٹکرے، ہڈے مان نیست۔ او ایشیا لبڑے وڑا ہر نیمگا تاب دیئے چک ءَ روتیں و تاب گریتیں۔ بلے باید انت کہ مردم شریں وڑیا تاب بدنت، اگاں نہ مردم چو پلارانی تہا مان ہڑیت۔ و ہمینچک بس انت، پرچہ کہ منی کلوہ پیسرا چہ دراج بریں۔ پدا تو ہمشی ردی کتا نا۔ خیر، اشتا دراج بریں۔ من سرپد بوتاں کہ درسج بریں نا، دراج بریں۔ بزاں گیشیں۔ ساز ءِ توار کمکے جہل بکن، ساز ءِ توار جہل بوت۔ امید کہ تو گوش دارگ ءَ مارا ہورتیا، بلے گوں ہمے گالاں من لوٹیں اجازت چہ شما چے کہ دائما مردمانا شریں سوج بدیے و مردمانا مباپرینے، مردمانی پشتا گپ مجنے، مردمانی پشتا اگاں تو گپ جنے، گڑا آئی شری ہم بیان بکنے۔ انسان جند خراب نہ بی، انسان کرد خراب بیتیں، انسان وتی کردا چی کسیں زانگ بیتیں۔ جو، ما گوں ہمے گپاں لوٹیں اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتت۔ زہیر کہ کایاں زہیر کہ کایاں دیدگاں کلا، گم تئی مارا زندگا۔